ايڪتا جي حوالي سان رپورٽ شامل ڪندا هلون جروار مان ايس ڊي اين نيوز جي رپورٽر عاطف حسين لنڊ جي رپورٽ مطابق جروار ۾ ايڪتا جا رنگ جرڪي پيا. ايڪتا جي حوالي سان صوفياڻي محفل صوفي فقير گيڙو ويس پائي قومي ۽ صوفي ڪلام ڳائي محفل جهومائي ڇڏي. صوفي عرض محمد فقير ۽ لياقت فقير گيت ڳائي محفل کي گرمائي ڇڏيو. تفصيل موجب جروار ايڪتا جي حوالي سان جروار جي بوزدار محلا ۾ فدا فقير جي آستاني تي ايڪتا جي حوالي سان فدا فقير جي ميزباني هيٺ صوفياڻي محفل جو پروگرام ٿي گذريو. ايڪتا جي صوفياڻي محفل ۾ جروار پريس ڪلب جي صحافين سان گڏ سياسي سماجي ۽ شهرين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. صوفي فقير عرض محمد ۽ فقير لياقت علي قومي گيت ۽ صوفي ڪلام ڳائي محفل کي گرمائي ڇڏيو. ايڪتا ملهائڻ جي حوالي سان صوفياڻي محفل ۾ موجود ماڻهن استاد غلام حيدر، فدا فقير، جاويد بوزدار، اياز علي ۽ ٻين چيو ته ايڪتا جي هن ڪاڄ کي اسان پنهنجو ڪاڄ سمجهي پرجوش سان ملهائينداسين ۽ پهرين ڊسمبر تي عيد جو ڏينهن طور ملهائينداسين. ايڪتا جي حوالي.